سلام طعني هبلهي زي خبركم من فتوات تخطاتلتي مدب سابوين تايمس لمون كم تلمود ناس ساعة الزحرنا يوم حصرتن اوانا ونزولنا مزينة تحزنا لكم مزينة لنا نسانا مكتالكم نعدم فلما عندنا التطم نباكم كنابل حارة مريت بزبل سيامة تدراجو كنكسغات صنح حيلي ابي مبتان كم زركابة تقريصون مزقو دايتا تحيزو زبس حنا سبر زينا نباكم كنابلينا بخالي وقندما ابال اتحيل الزنبرة تمسكن داويت ناب تقراي تماليسو له ملقتو نحليفو له انتهي بله بفيديو استحقز حبريتها نباكم كنبلينا بخالي وقن تقراي قد اموان زلو كبير فاينانساون قطباون صقم نم لايز تجمر وفرمت اخاب اتوت عمل كيتو مقلص تزرقي حلو زرزر كسامعهم تقراي مس قرابتا زلوات ركبات مدفع مس حزبتات عفار ايرتران سودانن تمالي باستفلالي مدرخات كتمكر كم على تقاليص لهم بخالي زين عدم كورات فتوات تخطاتلتنا لما انتي ابك تمام مقاله سفي حزه تبخلنا يتقوم وسلام وصل فندات خير يركبه ابز قدا وانتو صحابريتك نسمعكم هنا لايك كومنت شير سبسكرايب مغار كيزونكو ببزلكم وسنا يصانيتم ركب حادنة هزبتات تقرين عفارن مستعمة زعلمة وعلى تخايدو هزبتات أبو قربن أمرار حنزي تفلالي حالفتي سرحتي أبي زي ترخبلهم أبي كتم عدو قدامه ركب حادنة هزبتات تقرين عفارن نمسلات زعلمة وعلى تمال تخايدو اتو على السلام أمنقو أبي ورد حنطالو اتركبت أبي أرم عالم أسقدن كاب عفار دما ورد أب علانت أبي أقل عيسان كم زخونه تقليص لهم أبت وان ترخيبهم ملأخت الزحلفو عم حدار الزوبا دو مبرات تقري تقارلاي كلالي حقازي متنخر حدنة هزبتات تقرين عفارن من مارس زيبلو قداي مخوانو اسميرهم ليهم بوليتيكانياتات حالفت يوم قربتنان هزبنجن كقصلي كبلز قلصو اتوم تقادلاي نمرقات سلامن حدنة بحبار كنسرح سلامنا كنعقب يقبا خلو ملأختهم حليفهم اللهم عم حداري ورد حنطالو تقارلاي قويتهم تسفاي بوغنم كلتهم هزبتات تسانيا من تفاقيرو من زنبرولم قالت أجم أنت قاتم دمه بأبو قربن عبيت عدن أن تفتح الزمس أي دحر مبال أزيتت أنا خير قص الدمه كم من حدر حنطالو أبي قلنا كلتيهم حزبتات مخانة تغيصم اللهم توكلت أبي قال عيسو زخونه حاج علي حديث بوغنم حزب تقري حو حزب عفاري بمبال ما أنت سلامن حدنة كلتيهم حزبتات دمه بقرص نت كم صرح تغيصم اللهم حسابهم زخبو أبو قرب عبيت عدن كلتيهم حزبتات سلامن تخليه كله كأسينو كنبر كم زخل أزيد ما كلاتنا كنسرحلو زقباه وسانو قد أكلو تغيصام اللهم أبتوان سلام كلتيهم هزبتات نمعك أبن نمتنخارن أبركتون نزربرم زي تفلالي أكالات تكالات زي تفلاليو متباب شلمات كم زي تخابه كفلات تقايلو اللهم مسلالي نخركب كل دليتاتو عاصيو أبوعان عصوان كبان وننتخونه اتخبيد عصبو صيرم كابه أبه دقوم منطلو منبر قزع سالساي زور 7 كارين نمركابه أبه سعر صنحة زي تودبه هزبي زاقيد فتح كركبه خالن ندخا زي متن إدعتاونت منقست زيبولو وعلي ممرحي 4 أزبار كلتشن 10 حادن زي تحسه بممرحي 9 أزبار كلتشن 10 شعات مالت ون أبارتمان خسر حزة حاسبو زلو منقستم بتأمرت الدليتي أبايتي سالساي زور منبر أبايتي تقبلنت كم زيبولو مقلاص وزفلت يوم نازي كامل مخنيات دما قدمه كونتاتات حيزو زتأكبه جنزب لومي تحسو سلز ودقه تحت عقم اتوت بزلو تقراوي كسرح كم زيق اليوم اتم وقناز توصم بيرو فتحي من محدار كتما مقلم بيرو كتما لمعات كونستراكشن إلوون إيجنسي لمعات آبايتي نازو قداي بقلطف معلبك قبرلو بقازا كرايوون إيكونوميا ودقات زي ساقزلو حبرة ترديوم مفتحي كمسو صاوعيد قرب صانيحيوم نايز مقاصلتاون لمعانتي آباك تمام قلم سفيح زي تبخاله ناي تقوم من كسقاس فتحي بزت ألبوم عبالات سالساي زور 7 كاري اندا تخايد يركم از السلام والسلفي او انتوزتو حالو من لاشكركب تسبيس قبر انتخوون باز ملكي اندا تقارد زخيد انتخوينو ازو قداي ملكو عقير كم زخال دما سلفنياتات اندا تقاسو يركبو
ኣብ እዋናዊ ጉዳይ ኣመልኪቱ ካብ ዓብይ ኮሚቴ ምትእኻብ ሃፍቲ ግዜያዊ ምምሕዳር ትግራይ ዝተወሃበ መግለጺ ትግራይ ገጢምዋ ዘሎ ናይ ፋይናንስ ፀገም ብምፍታሕ ንመሐከሚ ጉድኣት ሓርበኛታትን ተመዛበልቲ ወገናት እውን ንምምላስ ካብ ዓብይ ኮሚቴ ምትእኻብ ሃፍቲ ግዜያዊ ምምሕዳር ትግራይ ፀውዒት ቀሪቡ ምንባሩ እቲ መግለጺ ይጠቅስ። እቲ ዝተጀመረ ወፍሪ ኣብ ትግራይን ተጋሩን ኣጋጢሙ ዘሎ ሕፅረት ቁጠባ ንምፍታሕ ዳግመ ህንፀትን ሕውየትን ትግራይ ንምጥንካር ኮታስ ጽባሕ ጽንተታዊ ኩናት ትግራይ ቆሪኑ ሒዝዋ ዘሎ ሕፅረት ፋይናንስ ብዘቤታዊ ምትሕብባር ፍታሕ ንምንዳይ ዝዓለመ ምዃኑ ይጠቅስ። ኣብቲ ብግዜያዊ ምምሕዳር ትግራይ ተማኺሉ ዝሳለጥ ዘሎ ምትእኻብ ሃፍቲ ስለ ትግራይን ተጋሩን ዝግደስ ዝኾነ ኣካል ይኹን ውድብ ክንዲ ዝሃለወ ኣፈላላይ ይሃሉ ትግራይ ኣጋጢምዋ ንዘሎ ብሄራዊ ፀገም ንምፍታሕ ኣፈላላይ ገዲፍካ ብዘይ ትግራይ ካልእ ዓዲ ስለ ዘይብልና ይምልከተኒ ዝብል ዝኾነ ይኹን ኣካል ዓርሰ ምርኮስ ኣዘረጋገፀት ዓዲ ጋህድን ንምግባር ወድዓዊ ፀገማት ፋይናንስ ትግራይ ንምፍታሕ ግድኡ ከበርክት ይግባእ ክብል እቲ መግለፂ ይቕፅል። ኣብ ውሽጢ ዓድን ወፃእን ዝርከብ ህዝብና ብፍላይ ድማ ዲያስፖራ ተጋሩን ፈተውቲ ተጋሩን ሸኻልኩም ፀገም ትግራይን ተጋሩን ንምፍታሕ ዝብል ኣርማ ጌርኩም ኣብቲ ወፍሪ ምትእኻብ እቶት ብስጡምን ሓድነትን ክትረባረቡን በይዛ ህዝብን ዓድን ግንባር ቀደም ኮንኩም كتامكم كتنبرو نصوع بحافشا اتا اب كبيد حصرت فاينانس وديقا زل عدن مقدع نسل عدن حزبن كله مقدعات زبصحو حربኛታት ንምሕከም ተመዛበልቲ ወገናትና ንምምላስ ዓቅሚ ኩሎም ደቂ ትግራይ ፈተውትን ወሳነ ስለ ዝኾነ ኣብዚ ሰናይ ተግባር ንኽንዓሰል ብሓባር ፀገምና ነቃልል ዝብል መልእኽትና ነመሓላለፍ ክብል ፀቂሱሎም ምሕዝነት ህዝብታት ትግራይን ሱዳንን ኤርትራን ንሓድነት ኩሎም ህዝብታት ብዝብል ቴማ ርከበ ህዝብን ህዝቢ ትማል ተኻይዱ ኣመንጎ ህዝብታት ትግራይ ኤርትራን ሱዳንን ስጦም ርከበ ህዝብን ህዝብን ምግልባት ዓሊሙ ካብ ሰለስቲኦም ህዝብታት ዝተወከሉ ኣካላት ኣብ ሓሚዳይ ሃገረ ሱዳን ብዝተፈላለየ ምድላዋት ክካየድ ከም ዝውዓለ ተገሊጹሎም ምሕዝነት ህዝብታት ትግራይ ሱዳንን ኤርትራን ንድሕነት ኩሎም ህዝብታት ብዝብል መሪ ሓሳብ እዩ እቲ ሰሉሳዊ ርከብ ህዝብን ህዝቢ ዝተሳለጠ ኣብቲ መድረኽ ንምስታፍ ብርክት ዝበሉ ተጋሩ ሱዳናውያንን ኤርትራውያንን ካብ ብቅድሚ ትማልኣት ሒዞም ናብቲ ቦታ ከም ዝኣትዉ ፍልፍላት ዝሓበሩ ኮይኖም ትማልኣ 17 ጥሪ 2018 ዓመተ ምህረት ብኣቆጻጽራ ገጽ ድማ ድምቕ ብዝበለ ስነ ስርዓት እቲ ክብረ በዓል ተኻይዱሎም ላዕሎት ኣመራርሓ ሱዳን ማሕበር ተጋሩ ሱዳንን ካልኦት ዕዱማት ኣጋይሽ እውን ከም ዝተረኸቡ ክፍለጥ ተኻይዱሎም ሓራ መሬት ብዝብል ስያመ ኣብ ዓፋር ክንቀሳቐስ ፀንሐ ዕጡቕ ሓይሊ ኣብ ሓደጋ ምብታን ከም ዝወደቐ ተገሊጹ ኣብ ክልል ዓፋር ብድጋፍ ሎጂስቲካዊ ዓቕሚ ስርዓት ብልጽግና ዝተደራጀወ ሓይሊ ኣብ ልዕሊ ትግራይ ኩናት ንምውላዕ ኣብ ሰፊሕ ምሽብሻብ ኣብ ዝርከበሉ እዋን ኣብዚ ሕዚ እዋን እቲ ሓይሊ ብጎጥ ተፈላለዩ ኣብ ከቢድ ናይ ሓደጋ ምብታን ክወድቕ ከም ዝኽእል እዩ ዝተጠቐሰ በዚ ምክንያት ብርክት ዝበሉ ኣባላቱ መዓልታዊ ክበሃል ብዝኽእል ደረጃ ናብ ዓዶም እንዳተመለሱ ይርከቡ ካብዚ ብተወሳኺ ድማ ትማሊ ብመልክዕ ሰበር ዜና ዝተሰምዐ ሓበሬታ ከም ዘመላኽቶም ተመስገን ዳዊት ናብ ዓዶም ካብ ዝተመለሱ ኣባላት ሓይልታት ሓራ መሬት እቲ ሓደ ምዃኑ ተጠቒሱሉ ኣቐባሊ ቃል እቲ ሓይሊ ኮይኑ ንንውሕ ዝበሉ እዋናት ክሰርሕ ዝፀንሐ ተመስገን ዳዊት ትማሊ ናብ ዋና ከተማ ክልል ትግራይ ዝኾነት ከተማ መቐለ ብሰላም ምእታው ተገሊጹሎም ናብ ትግራይ ምምላሱ ኣመልኪቱ ድማ ተመስገን ዳዊት እንታይ በለ ከም ዝስዕብ ክነስምዐኩም ሰላም ከመይ ኢኻትኩም ደህና ዲኻትኩም ያው ካብ ትማሊ ጀሚሩ ኣብቲ ማሕበራዊ ሚድያታት ብጣዕሚ ቢዚ ኮይኑ ፀኒሑ ያው ቱ ኣባይታ ለሎ ሓቂ ያው እሱ እዩ ማለት ብድሕሪተይ ለሎ ሓወልቲ ምስክረሎ ኣነ ያው ብቱ ህዝብን መንግስትን ዝገበረለይ ፃውዒት መሰረት ናብ ትግራይ ዓደይ ተመሊሰኒ ኢኹ ስለዚ ቅድሚያ ክብለል ደሊ ብዝተፈላለየ መንገዲ ተሸዊድና ናብ ሓራ መሬት ዝብል ሽም ሒዝና በረኻ ወፂና ንህዝቢ መንግስቲ ከምኡውን ትዴፍ ብፆተይ ለቐየምክኹም ቂም ብሽም ሰማዕታት ብሽም ኩሉ ስቡእ ብፃየ ይቅርታ ክትገብሩለይ እንዳሓተትኩ ያው ንቐፃሊ ለለው መልእኽታት እውን ብዝተፈላለዩ ሚድያታት ክመፅእ እየ ለለው ነገራት ክናገር እየ ቴንክ ዩ